اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اما بعد، قال الصادق عليه السلام: شيعتنا على خلاصة اصنافهم. مجلسي هذا مجلسي في القصي اداب السلطان. بہرحال مجلس آغا عبداللہ الحسین شوق و رقبالی کبھی الفی آمین توفیق شکر سے آمین. میں ایدی مجلس حصہ میں ایدی مدھ امین کن بگیاں تن چکی آمین. خدایا دی بس و عبادات جالس کن. خدایا میادہ خلوص نیتی کے بیائی توفیق شد رسی آلہ. آمین. عزیزان محترم، کن کین چن امام زین العابدین کیا خسلی دعائے وہ حمزہ سبحانین و سلمان انسان اللہ دشمن نہیں سے مومن دنیا آخری دشمن چک ناجون دشمن چک ناجون دشمن کن بہر دشمن کن بہتا سخت ناجون دشمن کن جن جن ناجون یکید نت کن جن جن بیان کن انسانی ناجون یکید بھی دشمن کنی چھانتا چھیک انسانی یاسکن جو بھی چھانتا خدای بارگاہ ان ہمیشہ مدازی خوابات چھانتا اتولا مجتمیدی بیان خود کسر بود چاو من جدی یعنی سکر کن انسانی لگل دسر بود اتی گناہ کنی بودی اصلا شاہ جیون زن امیر المومنین تیس مولا مالا چاہم چا بسنا سنبیا کو نصیب کو امیر مولای بیان خود کسر بود پتہ دمی چا سنبیا نصیب کو امیر اللہ کو دوی اتی گناہ کنی سی دی گناہ کن زنجیر چو خصوم سے کیا چین سر بسر دی گناہ کنی بجہ سے یعنی تندیاں مناسب کوئی مناسب عزیزان محترم مجلس اہل بین چین در بنا آئی مسیح سر بنا تو روزت من ریاض الجنہ مجالس الائمہ روزت من ریاض الجنہ کہ دانا پتہ سنشک مجلس ائمی مقام کن منزلت کو ائمی معصومین دی مجالس کو بہشتی سربون سر بچھتی صلوات بار محمد و آلہ اللہ صلی اللہ محمد و علی محمد آیا سوچک سربین دوب نارے آیا قادر دیو اخلاق پین جو دیو بلکی لحظہ بے لحظہ کھولا انرجی تو بھی لحظہ بے لحظہ کو شاد کوئی چونکہ سربین نظر زیستا رہے مختلف گلاب کھولا ایدار بیرکڑی موضوعی نباہر جملے چک بیان بد علماء کو نیز بیان بد اگر سوچی حکمتی عشین میں علماء کو نیز بیان بد سوچی لے اگر ہاتھ بد میواؤ گو سبنا رہے دوسری مضبور زیاد سوچ سکتے ادم اچھی جو ورزشی وجہ سے عدم تحقوبی وجہ سے جوان کن ورزش کو خدای چون نعمتی ملے دوزر اپا عدل دین دین گوز اون چون اینا جو عدل سقا قدین جرد مالا مدد بیو شکلے مالا روح بیو شکلے خوزی پوری تمام انرجی کرما یہ مثلا ورزش کو فوٹبال انجر ہے یو بھی نخاطر دمین عدل روح بیو سے بہترین ورزشی امول روح بھی اسے بہترین ورزش ہے جو پتہ یہاں چھوڑا عبادت چھے مجھے یہ قدمہ سے ہوئی شاید کیوں پھر ہر چیز لوں یہ شاید کیوں تھن زر زس ناری یعنی آنے والا سواب یہ پھر دوبن نمیت بھی لہو لعاب لہو لعاب سن بھی سورہ بھی لہو لعاب چی جو مثلا ورزش لے ہوئی دری ایفہ کاما چاہ پھر دری ایفہ گوچا پھر دری ایفہ ختم بزبا تو حرام سو ہویا یہی گوئے والا نیت رہا حرام یوت پہنا
Kaçan fiyatıyla etmediği bayarma vesa şahıs nis kum kamera çiğin dükkünsü niska dağının gülsü dosyum sürdüğü niska dağının gülsü çık bu meclisi ahli beyle sonucu eci kurtar bu resul meclisi de sonucan bu bir kamu çünkü çağ sana çağ çöncü bu sana yani kabliyum tüm ایده گناه را گوهر بیسه پیلو گناه نیست که مچوب دوی حکمت بود لی کم گناه را سون سر پیلو گروه مگا اینه جو مال تنمال چی جو نا کم تنمال سون سر کم گناه را سون سر پیلو گروه مگا ما مایلی را سون سر نزفی سون سر مگا اچو بیندی مسلو انی دوری امام پول تیس سر یہ سوال کو بیونه کم بو امام اسے کہ سر میں اولو لے کیا دی گناہ کو رسو زمان با پتہ ہے میں دیرین کھری تاکتے پچین چین بزر ہوئے کو کیا نا پتہ ہے دیرین کیا پاچھا گئی انتا کھری تاک دیرین دیرین دی جاؤں کو پاچھا گئی جاؤں اما کیا دی گناہ کو لگا نا دی گناہ کو سکھا لگ تور حب سنا تد بس ریز او مالی گری کامو بلند دے ملسل بھوک سے پہلے چونچی ٹھوپ سے نگاہ موکھ اما کیا مہینی سے امام حسین رسول سے مت باؤں کیا لے احمد رہا رسول سے مت باؤں اما گری کامو زحمی سے رسول سے مت کیا دیا شیخ اللہ اکبر کرو چھوٹ میں نینا دقت بیوس جان زر میں گینا دا یعنی ملا اس کے زندہ بٹھ مجھے سام سے یہاں نگا دور یکتی آئیموں میں مجلس ہی چل گا بخت چی ہوا ہوا چی جو نری زارے چل گا اے ہوں زارے چل گا یعنی نوکر نوکر تصور بسیو شاید گا نا ہوں گار بھی گا چوبہ بس چی شو گئی گانا با پینیا نا نا با پینا آئیمے میں ایمین معصومین مجلسین یعنی ما چوب چوب همه یعنی احمقانه این بیقوفید یعنی این دسل یومت ایمین معصومین مجلسین دارت هنو حتی که اناس گرسی ها جلت هنو انی رو می چخن دارو امین نمال دو جلت هنو اس بود لا اله الا یون ایمین سی گسل یومت گروه چی بغت چی لسن بغت چی بین دی لس کن بس بی وجه سن که اگر بون لمیون سو بوک زر زست ناری که دان ایونو چاو مزر سو سو وجه سن کنیون دونی چی بتوی کوا اهلیت من اون سن یو دنزل بود از که چیز چیز تریف میره چی بین